السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بختل تے اڄ دا مزیدار تے نواں جیہا ویڈیو کریندے پئے ہیں شروع۔ اڄ تساں ݙیہدے پئے ہو سارے پچھوں پورا جنگل بیابان ہے تے اڄ ولا تہاݙا بھرا نکل چکا ہے کاظم جٹ کوں ڳولݨ۔ تساں سارے ساݙے ویڈیو کافی سپورٹ کریندے پئے وے، کافی محبتاں ݙکھیندے پئے وے۔ Love you all guys. اساں ڳولیندے ودے ہیں تے اللہ کرے ساکوں لبھ ونڄن۔ تے پتہ لڳدے اڄ کہ ساکوں لبھدن کہ نہیں لبھدے۔ اساں کوشش تاں کافی کوں لڳے ودے ہیں بھئی ساکوں اڄ کاظم جٹ لبھ ونڄے۔ ݙیہدے پئے ہو چار چودھار ہوئن، ݙیہدے پئے ہو سارے، اے ݙیہدے پئے ہو جنگل بیابان ہے سارے، پتہ نہیں کس چیز دے درخت ہن یار ݙیکھے۔ تے اساں ایہو جنگل وچ آئے ودے ہیں، کوں ڳولیندے ودے ہیں، تے پتہ لڳدے ساکوں لبھدے نہیں لبھدا۔ ساکوں جیڑھی لوکیشن ہے، اساں لوکیشن سرچ کیتی ہے، ساکوں اتھائیں دا ݙسا ڳیا بھئی ایں جاہ تے کاظم جٹ ہے۔ تے ہݨ پتہ لڳدا ہے، پچھلیاں ویڈیو تساں میرا ݙٹھا ہوسی کہ میرا سارا منہ منہ کالا کر ݙتا ڳیا، میں تے کافی تشدد کیتا ڳیا۔ اس دفعہ میکوں نا کافی احتیاط کرݨی پوسی، احتیاط نال ونڄݨا پوسی، اے نہ ہووے میرا نا پچھلی ویڈیو والا میں نا شرا تھیوے، ٹھیک ہے؟ احتیاط نال ونڄݨا پوسی، سارا ݙیہدے پئے وے جنگل ہی جنگل ہے۔ ایں جگہ تے نا کاظم جٹ تے کافی ظلم کیتا ویندا پئے، اوکوں موٹر سائیکل دے پچھوں گھیلا ویندا پئے۔ تے تہاݙے بھرا کوں اس دفعہ لبھدے کہ نہیں لبھدا، کوشش تاں کافی ہے، اللہ کرے ساکوں لبھ ونڄے۔ یار ڳولیندے ودے ہیں، کافی دیر تھی ڳئی، آف کیمرہ وی اساں کافی ڳولیندے رہے، ہݨ آن کیمرہ، میں آکھیا آن کیمرہ وی کجھ ڳولوں، کافی ٹائم تھی ڳیا ساکوں ڳولیندے ہوئے۔ کافی دیر تھی ڳئی اساں پھردے ودے ہیں۔ اللہ کرم کرے کہ سانوں لبھ ونڄے۔ کیڑھا تیݙے کول پھردا، سارے کیڑھا پھردا ودا، نپے سائیں، نپے، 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 نپے۔ او یار، اوئے، اوئے، یار، اوئے۔ اوئے، کدھر ویندے یار، کیوں او یار، کاظم جٹ نوں ڳولا، او یار۔ کاظم جٹ نوں کیا کر ڳولا پئے؟ او یار۔ اوئے، کاظم جٹ نوں او یار، کاظم جٹ نوں قسم، اوئے۔ اوئے، کاظم جٹ توں کتھوں آ ڳیا؟ اوئے یار۔ اوئے، نہیں یار، مر نہیں۔ اوئے یار۔ اوئے، چھوڑ، چھوڑ۔ نہیں، توں پچھ، حال وال پچھ لے۔ او یار، کاظم جٹ نوں ڳولݨ ویندا پیا۔ کاظم جٹ توں کیویں آ ڳئی ہے؟ کاظم جٹ دے یوٹیوبر کوں ڳولݨ ویندا پیا۔ اوئے، تے یوٹیوبر کوئی نہ آندے، اے تے ڈاکو راہندے۔ ڈاکو دا بچہ کتھاں کتھاں لکائی پئے وے؟ او کدے لکائی، توں کیا کریندا؟ یار، چھوڑو میکوں۔ نہیں، کیا دساں یار، چھوڑو میکوں۔ یار، تے پچھلے وار تے منہ تے تاں کالو ملے، تے وت کالو ملے۔ یار، چھوڑو۔ توں کیا کریندا ودا ہے؟ یار، میں اوکوں ڳولݨ آیا، تے کافی ظلم۔ یار، کافی۔ کالو۔ او یار۔ نہ، نہ، پہ کالو۔ نہ، کو کالو۔ او یار۔ او یار، چھوڑ ݙیو۔ نہیں چھوڑنا یار، کوئی۔ نہیں چھوڑنا۔ او یار، چھوڑ ݙیو۔ نہیں چھوڑنا۔ نہیں چھوڑنا۔ او یار، چھوڑ ݙیو۔ نہیں چھوڑنا۔ نہیں چھوڑنا۔ نہیں یار، چھوڑ ݙیو۔ نہیں چھوڑنا۔ او یار، نہیں چھوڑنا۔ او یار، چھوڑ۔ بھلے ہتھ کر۔ او یار، چھوڑ ݙیو۔ او یار، چھوڑ ݙیو۔ ادھر آؤ، چھوڑو یار، چھوڑو۔ او یار، چھوڑو۔ او یار، چھوڑو۔ او چھوڑو یار۔ یار، چھوڑو۔ نہ، بس برا یار، چھوڑو۔ برا یار، چھوڑ۔ او یار، چھوڑو۔ یار، چھوڑو۔ یار، چھوڑو۔ او یار، چھوڑو۔ او یار، چھوڑو۔ او یار، چھوڑو۔ او یار۔ او میں تمہیں نہ۔ او میں نہ۔ میکوں چھوڑو۔ او میں نہ۔ میں کݙاہیں۔ او یار، میں کݙاہیں نہ۔ اوئے، اوئے، اوئے یار، اوئے یار، چھوڑو۔ قسم چھوڑو۔ میں تمہیں نہ۔ یار، چھوڑو۔ نہیں چھوڑنا یار، نہیں چھوڑ۔ چل، یار، یار، چھوڑو۔ نہیں۔ کھڑا ہو، کھڑا ہو، صحیح نہ یار۔ نہیں چھوڑ۔ چھوڑو، میں تمہیں نہیں آہدا۔ او یار، چھوڑو۔ او یار، میں تمہیں نہیں آہدا۔ او یار، میں نہیں آہدا۔ او یار، او یار، میں، او یار، او یار۔ چل، مار، مار، مار۔ او یار، میں نہیں آہدا۔ او یار، میں نہیں آہدا۔ یار، اڄ تاں حد تھی ڳئے، میں کافی ٹھڈے پاݨی دے وچ ٹٻیاں ݙتیاں ڳئن، کافی میں تے حملہ تھیا ڳئے۔ او ݙیہدے پئے میرے کپڑے یکے ریت دے بھرے ڳئن، میں فل بے ہوش، بے ہوش تھی ڳیا۔ ٹھڈا پاݨی ہے نہر والا یار، نہر والے پاݨی دے وچ انہاں ٹٻیاں ݙتیاں کاظم جٹ دے دشمناں نے۔ ایں توں بعد میں نہیں آہدا، رک۔